واش تعرف على السيدة؟ السيدة نعم عليها مرض خطير كاع الناس تشكي به. SIDA, c'est une maladie très contagieuse qui se développe très rapidement. C'est une maladie. SIDA, c'est une maladie contagieuse. Le sida, c'est une maladie qui a été découverte dans les années 80. Le sida, c'est une maladie qui est... Bon, c'est un virus à la panoplie pour attaquer le système immunitaire. Donc c'est un virus qui est très développé. C'est le premier virus qui tue le monde. وما معنى السيدة والإيدز؟ Je ne sais pas. معروفة بالإيدز، c'est-à-dire syndrome immunodéfensif acquis. Par définition, syndrome déficit immunitaire. C'est une maladie qui touche le système immunitaire. ما هما طرق انتقال السيدة؟ كاين طرق عديدة، منها الجنس ومنها الأدوات اللي نستعملوها كالحلاقة كاين أدوات بزاف اللي C'est soit par les rapports sexuels, soit c'est par contamination par le sang. كتب عليك في هذا الموضوع ما غاتقول طرق الانتقال عديدة، منها العلاقات الجنسية غير شرعية، les transfusions sanguines. Par des fois sur un rapport sexuel, ou des fois sur une transfusion sanguine, des fois chez le coiffeur, des fois le matériel non stérilisé endodontiste. C'est soit par les rapports sexuels, soit c'est par contamination par le sang. Les rapports sexuels non protégés, donc l'utilisation de matériel souillé par le virus, donc souillé par le virus comme chez les toxicomanes. Oui. كاين contact تاع لو سون. الأشخاص معرضون للسيدة. الأشخاص هما اللي يمارسوا عند الأشخاص اللي يمارسوا العلاقات الجنسية، ولا عند المرأة الحامل قد تكونتاميني سون بيبي. تبان باللي المنحرفين. Tout le monde est concerné. Chaque être humain peut être contaminé de ce virus. أي شخص يكون معرض، شخص عادي يكون معرض لذلك. C'est surtout les toxicomanes ou dans les années 80 où il y a eu des gens qui ont été transfusés par le sang contaminé non contrôlé. Surtout le service paramédical et médical. L'une est à l'abri. علاش ما حاش ممكن نهضروا على السيدة؟ بو حنايا ماشي قضية حنا الحشمة غير عندنا حنا خاصة في الدول الإسلامية. حنا الدول الإسلامية توجور نكوندان بلي هذا السيد اللي دار السيدة ربي راه عاقبه، ستادير دار حاجة حرام. هذه الفكر تاعنا المغرب ابريجون هو هي لا، هي كاين انسان اللي خاطئ ما استعملش هذاك الشيء وقد بوتيتر قاتل. ما تحسبش نفسي نورمال، كل واحد مريض صالح هذا المرض اللي كيجي مع عند ربي نحمدوه ونتقبلوا به هذا المرض. فباش نقول لك السيدة اللي نحشموا منها امبوسيبل باش الواحد يحسب بالسيدة. نحشموا حنا المجتمع تاعنا هو اللي اضطرنا باش عندنا واحد السيدة ما يسواش. هذه هي، وما هو مرض السيدة كيما مرض اي مرض اخر، خصنا باش يعالجوا داك، باش خصنا نعاملوه كاي مريض. Parce que qui dit sida dit rapport sexuel. سي ان طابو، وهذا كنقولوا حنا ما قدوش هاد المرضي خارج على في المجتمع تاعنا، ما قدوش نهضروا على هذا خاطر فيها انتقال جنس، الاختلاط، وهذه هو السبب تاع. Parce qu'elle a une relation avec les rapports sexuels, c'est ça. صح، فاش كاينش عم واحد فيه سيدة ويحشم. لا علاش تحسب راك مريض راك مريض ربي يجيب لك الشفاء ويطول لك العمر، هذا ما نقول لك. كيفاش نعرفوا باللي واحد فيه السيدة؟ باش تعرف انسان فيه السيدة الاولى غادي يكون ديجا مريض ولا سويتا une petite les analyses. Impossible de le savoir. On peut le savoir après un dépistage, après des tests. كيفاش نعرفوا بلي واحد فيه سيدة؟ بون مش عارف كاين شي بايونير في سو دومين. باش تعرف انسان فيه السيدة الاولى غادي يكون ديجا مريض ولا سويتا une petite les analyses. بالتشخيص التحاليل، التحاليل ديبيستاج Faire des tests et faire la recherche du virus du sida. Tu peux pas savoir
c'est les analyses qui le prouvent. Tu peux ملي تشوفي هكا بنادم ما تقدريش تعرفي الا فيه السيده ولا لا. كيديروا لنا التحاليل الطبيه هي اللي ما هي الولاية الأكثر ضررا في بلادنا؟ سي لي كرون ولاية وعليك اورون الجي باسكو هنا لا كاين لا ميكساسيون. لا ما تقول À mes connaissances, c'est la wilaya de Tamarasset. كاين وحران وكاين العاصمه. على حسب علمنا في الجنوب الولاية هي تمرست. Je crois que c'est la wilaya de Tamarasset dans le sud algérien, vu qu'il y a une population très cosmopolite et une population à forte immigration d'Afrique noire. هنا بدات في تموشن تراهم كاين واحد اللي كابانو دايرينهم معنا بهم hospitalisés هنا عندنا في بافيون 2 تي فام سي فام اي كومبلي كا كونتاميني سيت مرضى. وعدد الوفيات في العالم؟ لا شي باسكو في العالم نظن تكون بالالاف، يمكن تقريبا 10,000. C'est dans le monde. Aucune idée, même si on avait, c'est pas des chiffres réels. Entre 8000 et 9000 par an. ما معنى سيرو بوزيتيف؟ Je sais pas qui est positif. Quelqu'un qui a le virus, mais qui les symptômes de la maladie ne donnent pas. Séropositif, c'est une personne qui porte le virus, mais que le virus n'est pas encore déclenché. Séropositif هو استعمال porteur le virus. La séropositivité, c'est d'avoir le virus sans être malade. ما هو الفرق بين سيرو بوزيتيف وواحد مريض بالسيدة؟ Étant séropositif, et c'est un porteur, ce qu'on appelle un porteur sain. Et le malade qui est du sida, c'est un porteur malade. السيدا ديجا راه اتاكا، بصح السيرو بوزيتيف مازال السيمبتوم ما بانوش. السيدا صاي ديجا الاعراض راهي باينه فيه. سيروبوزيتيف سي عندها غير لو فيروس. مثلا كي تلبس ولا تتلامس واحد ديجا مريض بالسيدة؟ Non, jamais. نو لا كونتاميناسيون ما تجيش كيما هكا. Non, هو عندها rapport avec le sang. Si le sang تاعها ولا تاعه دخل في le sang تاعك. Mais le toucher جو بونس كو سي نو. نقدم له السلام، نقدر نسلم عليه، باسكو في العيد اوبليجي عليا نغافره. نخافوا احنا الانسان يكون فيه العدوى هذه، نخافوا منها باش نكونسوا نصافحوا كل شيء. واحد لابسه بلا نورمال. نورمال كيف راه مريض. السيدة ينتقل عبر الهواء؟ je pense pas. Non, jamais. لا. لا لا هeureusement. نو ما تخافش منها. علاش واحد مريض بالسيدة ما نعاملوش كأي مريض؟ Parce que c'est purement par ignorance. Ils ne savent pas c'est quoi le sida, quels sont les modes de transmission. المجتمع تاعنا ما راهش واعي في هذا المرض، دونك توجور اون تريت هذيك لا بيرسون لي مال قلة التوعية، مونك سونسيبيليزاسيون. كلمة لواحد ديجا مريض بالسيدة أول الشفاء، أقول يا ربي شفيه أول الأمر، وما تيأس، يقول توجور الكوراج تاعك. C'est qu'il ait beaucoup de courage. Et je lui conseille un film qui s'appelle Philadelphia. اللي مريض بالسيجا إذا ما يليقش يصدق.